ھۆرمەتلىك ۋەتەنداش، بىر ئىككىنچى تېمىنى مۇھاكىمە قىلايلى. يۇقىرىدا كۆرۈپ ئۆتتۇق، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ ئۈچىنچى قول رەھبىرى نەنسى پېلوسى خانىم كالىفورنىيە شتاتىنىڭ سان فرانسىسكو شەھىرىنى زىيارەت قىلدى دېگەن گەپ. ھازىر تەھدىت سېلىپ كېلىۋاتقان يېڭى تىپلىق ۋىرۇسنىڭ ئامېرىكا خەلقىنى بىئارام قىلىشىنى چەكلەش ياكى شۇنىڭغا جاۋابەن ئامېرىكا خەلقىنى خاتىرجەم قىلىش يۈزىسىدىن سان فرانسىسكو شەھىرىنى زىيارەت قىلدى. شۇنداقلا ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى ترامپ ئەپەندى مۇئاۋىن پىرېزىدېنت مايك پېنس ئەپەندىنى بۇ قېتىمقى خىزمەتكە، مەسىلەن، ۋىرۇسقا تاقابىل تۇرۇش، ۋىرۇسنىڭ ئالدىنى ئېلىش ۋە ئامېرىكا خەلقىنى خاتىرجەم قىلىش نۇقتىئىنەزىرىدىن تۇرۇپ، پىرېزىدېنت ترامپ مۇئاۋىن پىرېزىدېنت مايك پېنسنى بۇ خىزمەتكە مەسئۇل قىلىپ تەيىنلىدى. بىز باشتا ئېيتتۇق، بۇ ۋىرۇس ھازىر دۇنياۋى مىقياستا تارقىلىشقا باشلىدى. سىلەرگە مەلۇم، ئارىلىقتا جۇڭگو تەھدىتى، جۇڭگو تەھدىتى دېگەن نەزەرىيەۋى ئۇقۇملار ۋە سىياسىيلەشكەن نەزەرىيە ئۇقۇملار پۈتۈن دۇنيادا تارقىلىپ يۈرگەن، داۋاملىق تەكرارلىنىپ تۇرغانىدى. شۇ ۋاقىتتا كىشىلەر بۇ تەھدىت زادى نېمە تەھدىت دەپ ئويلاپ يېتەلىگەن ياكى يېتەلمىگەن بولۇشى مۇمكىن. نېمە تەھدىت؟ جۇڭگو دۇنياغا ھەربىي كۈچ بىلەن تەھدىت سالامدۇ؟ جۇڭگو دۇنياغا ئىقتىسادىي كۈچ بىلەن تەھدىت سالامدۇ؟ بۇ سۆزلەرمۇ ئوخشاشلا تەكرارلاندى، ھۆرمەتلىك ۋەتەنداشلار. ئۇنىڭ بىر يول، بىر بەلباغ سىياسىتى ئىقتىسادىي جەھەتتە دۇنياغا تەھدىت سېلىش. ئاجىز دۆلەتلەرگە، ئىمكانسىز دۆلەتكە پۇل قەرز بېرىپ، ئۇلارنى قەرزگە پاتۇرۇپ قويۇپ، ئاندىن ئۇلاردىن دۆلەت زېمىنى ۋە تېررىتورىيە ياكى غەيرىي بىر شەكىلدىكى ئىگىلىك ھوقۇق تەلەپ قىلىش. مانا بۇ ئىقتىسادىي جەھەتتىكى تەھدىت. ھەربىي جەھەتتىكى تەھدىت، مەسىلەن، تىنچ ئوكياندا، ئۇلۇغ ئوكياندا، مەسىلەن، ئوتتۇرا دېڭىزدا، ئوتتۇرا شەرقتە، دجىبۇتىدا ھەربىي بازا قۇرۇپ، ھازىر دۇنيانىڭ ھەممە يېرىگە ھەم ھەربىي، ھەم سىياسىي، ھەم ئىقتىسادىي جەھەتتە تەھدىت پەيدا قىلدى. تىنچ يول بىلەن باش كۆتۈردى. نەدە؟ ئۇ ئۆزى ھۆكۈمرانلىق قىلىۋاتقان مۇستەملىكە ئۇيغۇرىستاندىكى ئۇيغۇرلارنى بۇ ھالغا چۈشۈرۈپ، يەنە تىنچ يول بىلەن تەرەققىي قىلىۋاتىدۇ، باش كۆتۈرۈۋاتىدۇ جۇڭگو دېسە، بۇ بىر ئەخمەقنىڭ پەلسەپىسى. يا كۆز بويامچىلىق بولىدۇ. قاراپ تۇرغان كىشىنىڭ كۆزىگە توپا چاچقانلىق بولىدۇ. سەن نېمىگە نىسبەتەن ئېيتتىڭ، تىنچ يول بىلەن تەرەققىي قىلدى جۇڭگو، تىنچ يول بىلەن باش كۆتەردى جۇڭگو نېمىگە؟ بۈگۈنكى ھالىڭغا قارا. بۈگۈن ئۇيغۇرلارنى نەزەربەند قىلدىڭ. ئۇيغۇرلارنى خانىۋەيران قىلدىڭ. تۈنۈگۈنلەردىن مەن سىلەرگە سۆزلەۋاتىمەن، تېخى ئايرىم-ئايرىم ھالدا تەھلىل قىلىمىز سىلەر بىلەن بىرلىكتە. ھازىر ئىچكىرى خىتايغا ئېلىپ كېتىلگەن 500 مىڭ كىشىلىك ئۇيغۇرنىڭ ئوغۇل-قىزلىرىنىڭ دېرىكى نەدە؟ بۇ ئۇيغۇرلار نەدە؟ نەگە ئاپاردىڭ؟ نېمە ئىش قىلدىڭ؟ نېمىگە ئىشلەتتىڭ؟ مەسىلەن، خىمىيەۋى ۋە بىيولوگىيەلىك قوراللارنى ئۆزۈڭنىڭ ئىشلەپچىقارغانلىقىنى تۈنۈگۈنلەردىن تارتىپ سۆزلەۋاتىمىز. گوۋېنگۇيلا ئەمەس، ھەتتا ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت بىخەتەرلىكىنىڭ مۇئاۋىن مىنىستىرىمۇ بۇنى تەبىئەتتىن كەلدى دېگىلى بولمايدۇ، بۇ قول بىلەن ياسالغان دېدى. دېمەك، قول بىلەن ياسالدى، سەن بۇنى سىناق قىلىشىڭ كېرەك، تەجرىبە قىلىشىڭ كېرەك. كىمنىڭ ئۈستىدە سىناق قىلدىڭ؟ كىمنىڭ بەدىنىدە تەجرىبە قىلدىڭ؟ بۇ نەرسىلەرنى تاپشۇرۇشۇڭ كېرەك، جۇڭگولۇق ئەپەندىلەر. چۈنكى بۇ پاكىت بولۇپ چىقىۋاتىدۇ ئوتتۇرىغا. ئۆزۈڭلار ئېلىپ كەتتىڭلار، يىغىپ كەتتىڭلار، پويىز قاچىلاپ ئېلىپ كەتتىڭلار. نەدە؟ مانا بۇ بىر گەپ. شۇڭا تىنچ يول بىلەن باش كۆتەردى دېگەن بۇ قۇرۇق گەپ. لېكىن باشقا قايتىپ كېلەيلى، ئەمدى تەھدىت، دۇنياغا تەھدىت دېگىنى بۈگۈن ئۇ ياكى سىياسىي شەكىلدە، ياكى ئىقتىسادىي شەكىلدە، ياكى ھەربىي شەكىلدە تەھدىت بولغاندىن باشقا، بۈگۈن ئىنتايىن پاجىئەلىك ۋە ئىنتايىن ئېچىنىشلىق ۋە ئىنتايىن رەھمسىزلىك بىلەن بىيو خىمىيەلىك قوراللار تەجرىبە قىلىش جەريانىدا مەيلى بىخەستەلىك دېگەن گەپ بولسۇن، ھازىرچە ساڭا نىقاب، مەيلى قەستەن دېگەن سۆز بولسۇن، ھازىرچە ساڭا سەۋەب، بۇنىڭ قانداق بولۇشىدىن قەتئىينەزەر، ۋىرۇس يېڭى تىپلىق ئۆپكە ياللۇغى ۋىرۇسى سېنىڭ ۋۇخەن شەھىرىڭدىن چىقىپ كەتكەنلىكى بۇ ئېنىق. دېمەك، بۇ پۈتۈن دۇنياغا تارقالدى دېگەن سۆز، پۈتۈن دۇنياغا جۇڭگو تەھدىتى يېتىپ كەلدى دېگەن گەپ. بۇ ئىنتايىن ئېغىر تەھدىت. ئۇرۇش بولسا ئۇنىڭ يولى باشقا. ئىقتىسادىي، سودا، تىجارەت ماجىراسى بولسا ئۇنىڭ يولى باشقا. سېنىڭ بۇ قېتىم زەھەرلىك، يەنى ۋىرۇس، يۇقۇملۇق كېسەل بىلەن دۇنياغا بۇ ئاپەتنى تېرىشىڭنى ھازىر دۇنيا خەلقى قانداق خۇلاسىلايدۇ، بۇ ئىشقا قانداق تاقابىل تۇرىدۇ، بىلگىلى بولمايدۇ. لېكىن بۇنىڭ ئىچىدە رۇسىيەنىڭ تەدبىرى ئىنتايىن كەسكىن، پۈتۈن چېگرالارنى تاقىۋەتتى. ھازىر رۇسىيەدە، موسكۋادا ئولتۇراقلىشىپ قالغان جۇڭگولۇقلارنىڭ ئۆيلىرىنى ئاختۇرۇپ، ئۆزىنى تەكشۈرۈپ، يول-يولدا توسۇپ تەكشۈرۈپ، ئۇلارنىڭ تەرجىمانلىرىنى تۇرغۇزۇپ، كېلىش-كېتىشىنى سوئال-سوراق قىلىپ، جۇڭگوغا مۇشۇنداق پوزىتسىيە ياكى جۇڭگو پۇقرالىرىغا مۇشۇنداق پوزىتسىيە، بۇ قانداقتۇر سىياسىي مەقسەت بىلەن تۇتقان پوزىتسىيەمۇ ئەمەس، ياكى جۇڭگولۇقنى چەتكە قېقىش ياكى ئىرقىي كەمسىتىش دەيدىغان ئۇقۇملاشقان خەلقئارا سىياسىي ئىبارىلەر بىلەن توغرىلانغان مەسىلىمۇ ئەمەس. ھازىر بۇ تەھدىت، كېسەل تەھدىتى، ۋىرۇس تەھدىتى، يۇقۇملۇق كېسەل يا يۇقۇملۇق ۋىرۇس تەھدىتى رۇسىيە ئۈچۈن قانداق، نېمىدىن دېرەك بېرىدىغانلىقىنى بىلگەن رۇس خەلقى ھازىر پۈتۈن چېگرالارنى تاقىۋەتتى. پۈتۈن چېگرالارنى تاقىۋەتتى. ئەمدى بۇنىڭ تاقابىل تۇرالايدىغان دۆلەتلەر تاقابىل تۇرالىشى مۇمكىن. لېكىن ئىقتىسادى ئاجىز دۆلەتلەر قانداق تاقابىل تۇرىدۇ، بۇنى بىر نېمە دېگىلى بولمايدۇ. ھازىر بۇ ۋەھشىيلىك، ئەمدى رەئىس شى جىنپىڭ ئۆزى دېدى، 4-ئايدا ھاۋا ئىللىغاندا بوشاپ قېلىشى مۇمكىن دېدى. مۇمكىنمۇ؟ قاراڭا، رەئىس شى جىنپىڭ، مانا بىر سېلىشتۇرۇپ باقاي، بۈگۈن دۆلەت ئەربابى نەنسى پېلوسى كالىفورنىيەدە ھازىر گۇمان قىلىنىۋاتقان سان فرانسىسكو شەھىرىگە بېرىپ، پۇقرالاردىن ھال سورىدى. رەئىس شى جىنپىڭ، سىز ۋۇخەنگە بارالىدىڭىزمۇ؟ قاراڭا، ھازىر تور بەتتە چىقىۋاتقان بىر گەپكە قارىساق، ۋۇخەن شەھىرىدە يۇقۇملانغان بىر ئادەم. ئۇ كىشى لى جيەنشۇنىڭ، خەلق ۋەكىللەر قۇرۇلتىيىنىڭ باشلىقى لى جيەنشۇنىڭ كۈيئوغلى بولغاچقا، ھازىر ۋۇخەندىن ئايروپىلان بىلەن ئېلىپ بېيجىڭگە ياندۇرۇپ كەلدى. بۇنىڭ ئۈچۈن لى جيەنشۇ رەئىس شى جىنپىڭنىڭ قاتتىق تەنقىدىگە ئۇچرىدى. سىز كۈيئوغلىڭىزنى ئايروپىلان بىلەن بېيجىڭگە قايتۇرۇپ كەلدىڭىز، يۇقۇملانغان ئىكەن. باشقا ۋۇخەنلىك شەھەر خەلقىچۇ؟ ئۇلار نېمە قىلىش كېرەك؟ ئۇلارغا ئايروپىلان يوق. ئۇلارغا پويىز يوق. ئۇلارغا ئۆيدىن چىقىشقا رۇخسەت يوق. مانا بۇ بىرقارارلاشقان ئاتالمىش سوتسىيالىزم ۋە جۇڭگوچە سوتسىيالىزم مەزمۇنىدىكى سىياسىي تۈزۈمنىڭ قوش تىرناق ئىچىدىكى ئەۋزەللىكىدۇر. بۇ ئۆزۈڭنىڭ پۇقرالىرىغا مۇشۇنداق مۇئامىلە قىلىدىكەنسەن، رەھبەرلىك، جۇڭگو رەھبەرلىك قىلىشتىن ئىبارەت مۇشۇ سۆز، مۇشۇ ئىبارە ئىچىدە ھەر قانداق ئادەم سوئال قويۇشقا ھەقلىقكى، سالاھىيىتىڭ نېمە؟ مەسىلەن، لى جيەنشۇ ئۆزىنىڭ كۈيئوغلىنى قايتۇرۇپ كەپتۇ ۋۇخەندىن، باشقىلارچۇ؟ ئەمدى ھازىر بۇ ۋىرۇس پۈتۈن دۇنياغا تارقالدى. كىمدىن كىم ئەيىبلىنىشى كېرەك؟ بىرىنچى بولۇپ، جۇڭگو مەسئۇلىيەتسىزلىك قىلدى. بۇ مەسئۇلىيەتسىزلىك ئەيىبلىنىشى كېرەك. ئەگەر مەقسەتلىك بولسا، بۇ مەقسەت زادى نېمە؟ ھەم بۇ ئەيىبلىنىشى كېرەك. ھازىر جۇڭگو خەلقى ھەم دۇنيا خەلقىنىڭ ئالدىدا شۇنداق تۇرۇپتۇ. دۇنيا خەلقى ھەم جۇڭگو خەلقىنىڭ ئالدىدا شۇنداق تۇرۇپتۇ. بىراق مەن يەنە تەكىتلەيدىغان بىرلا سۆز، بىزنىڭ 500 مىڭ نەپەر ئوغۇل-قىز پەرزەنتىمىز، ئۇيغۇرلىرىمىز نەدە؟ بىز كېلەر قېتىم بۇ توغرىدا سىلەر بىلەن مۇھاكىمە قىلىمىز، ۋەتەنداش.